شاديء لاء ڪا بيهي ئي نه ٿي. ٽين نه چوٿين، پنجين نه ڇهين، ستين نه اٺين، نائين نه ڏهين، شاديء لاء ڪا بيهي ئي نه ٿي. ميڊم، ڳالهه ڪيائين سڌي، مان آهيان وڏو ضدي. ٺيڪ آ، هوندين، پوء هن ۾ منهنجو ڇا وڃي؟ تنهنجو ڪجهه وڃي نه وڃي پر مان ٻڌائي ڇڏيائين نه. ٺيڪ آ، ٻڌائي ڇڏيئي نه، هاڻي وڃي پنهنجو ڪم ڪر ۽ مون کي به پنهنجو ڪم ڪرڻ ڏي. هئي هئي اسان جي قسمت. اها دال به نه ڳري، ڍڪ جا چڻا ٿا چٻيون. السلام عليڪم. وعليڪم السلام. ڪيترا ڀيرا توهان کي چيو آهي ته اهي سر پنهنجي گهر رکي ايندا ڪيو. هتي سڀ پاڻ برابري جي بنياد تي ڪم ڪندا آهيون. صحيح ٿو چوين سيٺ. ڪا ننڍ وڏائي ناهي، سڀ هڪ جهڙا آهيون. پر ڳالهه هڪڙي اٿئي سيٺ. ٻڌايائين ٿو، اڄ منهنجي جيڪو آهي نه طبيعت ۾ مزو نه آهي. هي وٺ ڪپڙو، ڪرسين کي هڻ، صاف ڪر ۽ چانهه به چئي اچيس. اڙي ٽڪي جا پٽيوالا، تنهنجي اها جرئت! اٿي ۽ پنهنجي پاڻ کي خوبصورت ڇوڪري سمجهڻ جي ڪوشش نه ڪر. ها، مطلب ته اها برابري جي آفر رڳو ڇوڪرين کي آ. ٻيو نه ته؟ اسان، اسان ٻانهي جا ٻار بابا. اوفو، هڪ ته هي جيڪي ٽڪي ٽڪي جا ماڻهو آهن نه، انهن جو هاضمو سدائين خراب رهندو آ. صحيح ٿا چئو سر. هونء توهان جي طبيعت ته صحيح آ نه؟ جي بلڪل ٺيڪ الحمدلله. ها هي ڏس مون کي باقي بخار آ. ٺيڪ ٿي ويندين ٺيڪ ٿي ويندين گوري آڻائي ٿو ڏيانء ٺيڪ ٿي ويندين. ٻڌاء ڪهڙي گوري کائيندين ڪتي واري گوري گڏهه واري يا ٻلي واري؟ اها جيڪي توهان کائيندا آهيو نه اها ئي آڻي ڏيو. هاڻي هيئن ڪر تون ٻاهر وڃ ۽ اسٽور تي وڃ ميڊيڪل اسٽور تي اتي آئينو لڳل اٿئي هڪڙو ان آئيني ۾ وڃي پنهنجي شڪل ڏس ان حساب سان اسٽور واري کي چئو ته منهنجي شڪل جي حساب سان گوري ڏيو پاڻ ئي ڏيندئي اهو. ڏيندو؟ ها. ها شڪر آ پنهنجي حساب واري ته نه چئي نه. نه نه. وڃان ٿو. پٽيوالا پٽيوالا. آيو آيو جي صدقو جي صدقو بس گوري توهان کائي ڇڏيو منهنجي طبيعت ٺيڪ ٿي وئي. اڙي هيڏي توکي ڪو شرم آهي. صاحب تون پاڻ ته چوندو هئين اهي ٻاهريون شيون هيڏي نه کڻي ايندو ڪر. هل هاڻي هل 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 هل. وڃان ٿو. ها ڏيو خبر ڪو آيو ڪو ويو. سر توهان آيا آهيو؟ پٽي وارو وڃي نه پيو توهان ان کي موڪليو ته ويو آ باقي ته ڪو نه. منهنجي چوڻ جو مطلب آهي ته ڪو آيو ويو ڪو گهوٽ آيو ڪو ويو ڪو رشتي جي لاء آيو نه ويو پر براء مهرباني تون پنهنجي ۽ منهنجي ڳالهه نه ڪجانء. نه نه سر. اوفو سر نه پرين پيارو دلبر سوئيٽ هارٽ ٻيو جيڪو وڻئي چئو پر سر نه چئو. It's okay. ها ته مون ڳالهه پئي ڪئي ته روزي گنج ٿيندي سمجهئي نه گهٻرائجانء نه ڪا ڳالهه ئي ناهي پريشان نه ٿجانء. نه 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 بلڪل نه مون کي ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي. ڪهڙي؟ ڪباب ۾ هڏي واري؟ هو هتي رکيس نه. هيڏي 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 آ. وڃي صابڻ کڻي آ پهريان هٿ ڌوئارائي. ۽ ها ڳالهه ٻڌ ٻيو وڳو به ڪو ڏس هي ڌوٻيء کي ڏئي آ وڃي ڌورڻ جي لاء. صابڻ پنهنجو ڪونهي. ڇا اوهان وٽ به مان پنهنجي صابڻ سان منهن ڌوئندو آهيان؟ اوفو ڇا ڪيون هن جو. مان ٻڌايائين ٿو ڇا ڪندي منهنجو شاديء جو آسرو ڏنو هئين ڪرائي منهنجي شادي. پٽ جڏهن کان اسان هي شادي دفتر کوليو آهي هتي ڪا ڪرڙي به ڏٺي اٿئي؟ ڪراڙي ڏٺي هوندئي ڪرڙي ته ڪانه ڏٺي اٿئي. ڪا ڪرڙي اچي ته توسان شادي ڪرايان نه نوريئڙي سان ان جي. السلام عليڪم. وعليڪم وعليڪم السلام وعليڪم السلام.